pas quelqu'un d'autre, je vais il est pour que prochain na vorama na vodama pour spacia pour connaître tout dit que nous d'avoir été des séminaires avec eux ou spacia autre que je vais il est une autre les collines quoi de na ham que je vais que je vais que il est blasté quelqu'un d'autre j'ai got ma chèque na la théorie je vais puisque dia kobane ou pour l'offre que vous savez. Il s'agit d'une hâtena, je suis obligé de se passer. D'aspect que je suis en train de faire des séries de travaux en train de faire des séries de travaux en train de faire des séries de travaux en train de faire des séries de les héros ont été passés les colonies en train de faire des séries de travaux. Ou pour l'année avant l'école, j'ai de quitter le quartier Chapkeren, Salabori, de Bachan et Navasaïda, et puis tout j'ai de vrai, de Karmel Lévenir. Ok, quelqu'un est dans la Gigo, dans le français, l'université Rouanais, Kartke, l'université Normandie, ça tout, si ça tout de suite, que le mec, l'Ojava et Paris, c'est az notu yekide hatim Ruanda notu pencan da doktora eho paras u notu haştan da jî az muna doşantiye min karkir u jwe vegeve az lwe trabitim u sala boli jî min penasa profesoriye wergirt ver az muna habilitasyon eya bu u je parle de la Seroke Besha Zmanasia Université Rouanais. J'ai parlé de l'Idali, qui est plus grande. De la Kalan, il s'agit de la colline de machine. Hamoua, les collines, comme Kirna, à Tadega, le Besha Zmanasia, le Vébre. Il y a une colline courte. Hatına üniversite Rouanais. Déjà, il y a une bâche à kurdologie Nina, bâche à zmana kurdi Nina, iranistique Jinina, les tane bâche à zmana zmana siya gishtiyeye. Hatta iro, iro nezedda hondakarana, hondakaren kurdana, çarjuan bursiyelen hükümete kurdistanina, yek juan doktorat ke u yek ji se hab juan ji master dike du hab bursiyere en sufya kurdiya paris eugin jamana yek juan je universite nerdine artuklu hatiye hazasar zaravay zazaki zamane zazaki katke u se hundakar rendin ji de imkanen hoyen şahsi malbati hatına üniversite Rouen'e derbare zaman asiye de master bükün u du reji doktora bükün. Jaliyedin ve üniversite Rouen'e bügelek üniversiteyi Kürdistan'e ve Danustan'dan pektine. Me peymanek Danustan'da bu üniversiteye Selahaddin'e de imza kır, du salberi. Par şeş mamusayın Kürdistan'e me daveti Université Rouen Eker. Deux habits joints Salahadine, Yekji Soran, Yekji Dohouk, Yekji Suleymanie, Martin Université Rouen, de Tchachava et dans nos standards. Ou Salabé, Maha Adare, recteur de l'Université Rouen, ou Elzane de Saladane Fermi, Adon Kudisana Bachour, je beaucoup dans nos standards, Zedatir Geshbuk. Her vaha danustanlığına da üniversiteye merdiğine rejiyeye bak uzanın belki şagahları inatiye dahil konferansın kürdolojiye de payıza salabe merdiğine bir darhastın Enstitüya Kürdiye Paris'e u az bukhoji yek jvan amadakelen konferansa kürdolojiyine naha strazın işte ben akademiyon ve sersaziye trazım çan lekolini hop peşkeş bükün. Çava pereci mi gu
لیگونه که پشکشی وقت کم پرانی سازمان کردی نه لبری من سازمان فرانسیجی سازمان مجاریجی گلک زمان دنجی من خبتیه پرانیا وان لیگونین سازمان کردی د پیشتو که گذاشت شابو سرنا و لیگونین زمان زمانی گشتی د وشانن آبستایی د پار استانبول شابو پرانیا وان لیگونین وقت بری وقت کنفرانس وقت گوتر هاتون پیشکش کردن وقت مقاله هنگ جوان چاپ بودن هنگ جوان به زمان پرانی آمش به زمان فرانسی بودن به زمان انگلیسی و چند جیب به زمان کردی کلمانجی درکت بودن و لیکولین گله کی کوبالند بلا بودن کنفرانس اند او کند لی جبو خوندکاران کرد و خوندوانان کرد پر استنگو کو بگیشن وان لیکولینا و لما مخواست به باشان آوسته ده پرانی اوان اده که انگلیزی فرانسی در کتو من برگرین کردی و پشکشی لیکولینران خوندکاران و خوندوانان بکن جبر ایرو چواکه که نوزاجی گوت پیدیویم گلک پیدیوی خوطه به لیکولین زمان ناسی چند دیاردهین گرینگانه مثلا بو چند پنج ساله که بشین زمان و ادبیاتا کردی لزانکوین ترکیه ود بر پرورده یا زمان کردی و زمان بجارتا لترکیه و دو ساله دست بکریه اوانان به چیاوی چافکانیش بو خوندکاران حوجه یا و لیکولین لسر روشان های یه زمان کردی پر پیویستیم لیکولین که من حتی نها کردن جه نیرین نورماتیو پر دورن فکر نوزاش پاسروان کرد جبر که زمان ده متود و تئورین زمان هستی حتی لیکولین لیکولین لیگوری تئوری و متودین چار بشین زمان هستیه حتی نمشاندن وجی اون یک جوان که بلگه ها دکترای من بود، تزمنه دکترای اونوماستیک اونوماستیک بشه زمانسیه که سر نوان دخابته نوه گندان، نوه باجاران، نوه شخصان، نوه زمان هم بزن رو کردید کاره بشه نوناسی چه اونوماستیکی ده بشه اگدن انالیزا و گوتنان پراغماتیک انالیزا اخافتنان رولا زمان دره خستن و کاتگوری کردن دنیایی ده اوشی بشه که زمان ناسیه که چه زمان ده جواتی ده تیب کارانی بشه که دن سوسیو لنگویستیک که لسر تیکلیین دنابرا زمان و جواتی ده لدوسته و بشه که بشه چالمی جی دسکریپتیو لنگویستیک یا جی لنگویستیک دسکریپتیو ان تصویر تایبتمندیه زمان به تئوری و متودا و چهار باشین زمان ناسیه من به متود و تئوریم وان چهار باشم حتی نها کار کریم هجایی گوتنه که متود زمان ناسیه جیین رزوانه پر جودانه تایبت مندیا بنگهین که وان جهب دقتینه اوه که زمان ناسی روش و کارانه زمانم به متود و متود زانستی تصویر کرد. جالیه دن رزمان چه وانا ویژی دیارت که ری و ری بازه هین بون و بکارنه زمان دیدن آسی. لگوره وی تایبتمندیه هفوکین وک منوی دیت من ته دیت من سی سیوان خار وکی دن جه علی رزمانه و شاش و غلط تین پجراندن جبر که هفوک و ریبازین ریباز هفوک ریبازین توانگا جیناب و لیکنان بنجی ناگن جبر که ریزمان بکارانین راست لأخفیران فرزکه دی اف هفوک وک خلاتین اخفیران بین دست نشان کرد جعالی ریزمانی بر لی زمانگاسی تشبا وان بجیرینه وان بکارانینه بکارانین کوهنه هم چی جیب کنه بجو خلاتن راستن لی ده نفکرده ده گلکی بلاغه نرین زمانسی چیه؟
زمان نصي أوي حاول بدك وفان هفو كان تصوير بكر تبقي هيجا قالوا تشما هنا أخفر أخفر زمان بوسادة أخفر كنجي لكو كي جان فاكتور دبن سدما فان قهارينا جبر وكي حمو زمانان زمان كرديجي قالك قهارين ديار دكا جبر كيما سيا ياجيتنا بونا سازيانا تبعي هیچی زمانه استاندار زمانه یکویی پیدا نبیه، لی دمامرو زمانه دنچی دنیار زمانه خودی دزگه اکادمی سازیان انتبهش نیله، اب زمان بخوشه دیگورن، از زمانه فرانسی، زمانه انگلیسی، از زمانه ترکیه کوام به باش دپیدن، ترکیه استانبول، ترکیه آنکاره، ترکیه دن، ترکیه دنیزلی، ترکیه کونیا، پر جدا نشده. جل زمان کردی سدما تنبونا پروردهی سدما تنبونا سازیه نتبهی گلک سدم دبن فاکتورین گوهرینین زمان زمان دبن لیکولینان ده بیشدارازی انگو دیتنین لسر کالیته زمان کی جان بکارانین راست و کیشان بکارانین خلاته نکارن ببن پیوان زمان ناسیه جبر که آرمانجا زمان ناسیه تیگیشتین و تصفیره وان بکارانین هم تصفیر که و حول داد چاوات مرو وان بکارانین هم تیگیشه لی مخابن و که اون باشدانن گلکی لیکولینر زمان ناسی و لی زمان پرانی جاران تبه هفته و تو جار نکارن جنرینی نورماتیف خو دور مهله. دیگر که روش زمان کردی و پرانیجی روش دجوار زنابای کرمانجی که سیستم پرورده یا پر بپر مایه دیگرن وان نرینی نورماتیف ایزاق بکن حوجه که لیکولین زمانستی و رزمانی خوصریه خوی زانستی بپرده. لما آرمانجا وان لیکولینان که به پرتوکی ده چابونه اوه که وان مناقشه سر زمان برنگ زمان ناسی بلند بکن و پرتوکا دستیوه ده اولوه ده که جی چار بشان پکتی و اف چار بش جی چاوا من بره جی تشکش کر و چار بشن زمان ناسی لیگوری چاربش زمان ناسی هاتنا دانین نواروکین وان به پرسکرک و مناخش جور به جور زمان کردی و پیوان دیدان بشه یکمین چه رابط زمان وک الفابه لاتینی پیوان بیانی در زمان کردی ده گوهارین در زراوه کرمانجی ده دکوله مقاله اکثر الفابه هواره من وشان او الفابه ایروش بون افسانه کرمانجی بویه بنگه هک گلینگ و گله که برهم پی حتنه نفساندن و جبو زنبه کرمانجی جی بویه کورپوس هک نویسکی ایرو بوی الفابه پیدا بویه گله مناخشه هنه گلو هنگ تیپ هاوجنه هنگ تیپ نه هاوجنه اف تکنولوژی نو گلو لما فرض که کم شب کار بینن هنگ نوسکار هنگ مثلا شب جو حای دنفسینن اف گلگ مناقشه هنگ و مناقشه زمان ترکی دشی هنگ اوجی دفکر مثلا خا چوا بنفسینن گی ل دیگر وان مناقشه یان و دیگر وان اگر مروب کار بده که ماسیج بر همو دنگ زمان زرابه کرمانجی دوی الفابه ده جیناگ باشدن مثلا فرق دناو خ و غ فرق دناو ه و ح فرق گلک نوانسین فونولوژی کنه که در الفابه ده جیناگ هنک نیکولینر هنه جان نقطه اگدارتین سر حای بیشن با ح و که حکومت و که تحیل و هنگ جی اوناک یعنی دبین شخور چوابا اخفیر زمان وان وانسا زانن
و نحو جه کمرو سیستما نبساندن انگو الفابه بوان نوانسان گرانتر بکن جبر کلاف نوانسان جی ده الفابه ده بین کود کرن نوت کرن جمالا دنگام دیگی جه سی و شش سی و هشت دیدی گوله نوانسان کمرو ده برچاد لدی سجی او الفابه هواره ایرو الفابه کود روشا نفیه ده حتی افراندن سال 1930 ده جالی بدرخانیم بلا ایرو خزمت گلکی مزن جبو زمان کردی و لپرانی جبو زراغه کرمانجی کریم الیدن رزمان زراغه کرمانجی او بخوشی جیه چابدره اکی بارکشه جبو نرخاندن پراتیکن تصویر زمان اکی بندست و بی الیکاریا دولتی و حکومتی وکی باش زنم پرانیا رزمانا جالی سیاست مدار ملیتان کرد و حتنا دوستاندن افکار ولات خودی دزگه اکادمی خودی اونیورسته جالی اکادمیا و پرانی تیمشاندن لی روشا کردان پر آوارته و لوما شخص سربخو سیاست مدار ملیتان و روشنامه‌وان وار حاصل به کار ری لبساندن ری و ری بازن زرابه کرمانجی هدان سرخو مقاله ایک من نسلی نبسان دست به که او میسیونرین کچوبون کردستانه وک گرزونی وک ریها و وک گلکیدن دوره سربازن عسکری ملیت بریتانیا پرانی وانجی گلک لزمان نفسانده و هیدی هیدی پشتی شرع یکمین جهانه دمکو حسین نتبهی دی نفکرده ده بلاو ده با ایدی کار نفساندنا لزمانا کل بخو به کاری هلدن سرخوش بر دبینن کو زمان و چان جبو نتبهونه جبو دولتبونه پر گرینه گرینگه و هک اونی که اون به تکوشینک ولاتی خو خلاص بکن که مسیت کردن زمان خوش هم دبونه خلاص بکن لما گرینگی مثلا یعنی پشت شر یکی میان جهانه گله کی سیاست مدار رو لیکولینا بالا خود دن لسر لیکولینا سر زمان سر لزمان و که دن لیکولینا دن سر فرهنگ دلیم زمانی کردی، اوه که فرهنگ اندون سینه او بخوشی پر بارکشه چوا جبو میناکر زمانه جبو فرهنگ زمانی کردی جی دیسا نوسانتن اوان دیگه سر ملین ملیتانا ملین کسین دلدار وک موسانتر وک جگر خوین و گلک کسانه که فرهنگ نرساندنه بکی جان درفت و موتیواسیون بکی جان نور مقاله یک من سری نرساند وکی دن تصویر و گلتن را گهاندی حتی نها ایرونه بویه مجال لیکولینه و گلتن را گهاندی انگلیزی بیشن رپورت سپیچ چاوا نوزکارک یا جی دو جیان روژانه ده منو پاسا گوتنین کسی دن بکن دی کرمانجی ده حتی نها تنی اویک هیه او جی رود کاره بیش اوی یکسر دی زمان روژانه ده بیشن گوت وی گو یا جی دی بیشن لی پیشوچونا مدین کردی زمان نوزکی هیدی هیدی فرم نو در تخوله او ده اوین راگهان نجی گوهرتنان تکتینه وک میناکک من جه رحمتی محمود بخسی رحمتی من جه استانده بو مثلا جیه لیکر دست پیکر و گوتنه یکسر ده او لیکره دست بکر
got yani her tim de despeke de ciye hodgir le temasa bu zamanın biyanıyla ciyevi le kore le kere de gorin mesela Mahmud Baksi de romana koya gündike donu dino denusine de jiyan de kahve nabe zbeyr haci got ciye le kere despeker ciye despeke de mine چه داویه هواکی یا جانجی دنبه هواکی دنب دو هواکار دیگه به آمن زبیر گفت تو تش جیه شور با خنبه نگر حجی اف دیار دین تماس زمان د فرمن لگهاندنا و گفت نه د زمان زرافه کرمانچی در خو دیار که وکیدن د و گفت نه روزنامه روزنامه کردی دچی شکلیم استاندارد هدیه دی اشکالات ون و که اف نمونهایی که من روزنامه آرمانچه ورگرتیه مثلا گیهانه که کوب کنگی مرد دیپ کار بینه کنگی کارب کار بینه یا شی کنگی مرد دیپ کار نیه لسر بمب کردن مرکز دپی سرکه دپی حتی بدیش دگوت کوب دنا ملوکه ده او جالیه حکومت و هاتیه فرانکلر او جالیه کنتر گریلای جی هاتیه تطبیق کرد سالا ازارو نوتو ازارو نسطو نوتو چاران کنگی کو تی بکرانین کنگی کو نای بکرانین مناقشه هیجی بردوامه لی ده زمان نوزکی ده هیدی هیدی جیه خود گرن لیکولین هردن سر پیوین زمانین بیانی زرابه کرمانجی ده مسئلی سکنی جبر تنبونا دزگه هن نتوهی زرابه کرمانجی و زرابه سولانی جی ایرو مرود بینه گلک پیوین جی عربی جی ترکی جی فارسی جی فرانسی جی انگلیزی دوارین و گوتنا زانستی سیاسی و جواکی ده جوان وردگره اف پیوین که در بازی زرابه کرمانجی دون چوا تین انتگره کرن چوا دنو اخفیران در بناف دون گلو در زرابه کرمانجی ده همبر پیوان پیوین در هنتنم من مقاله اکثری لبسان و رولا بشانین دیاسپورای پل گرینگه جبو اف پیوین که در بازی زراوی کلمانجی بونه ارمانج، بربان و ایرو محبرین اینترنتی به صدان پیوان جزمان بیانی در باز زرابه کرمانجید کرد دو دیتن هنه یک مرود کرده بیشه که پیو زمان کردی خرابت کرد و دیتن اگدن هیه که پیو جبر که زرابه کرمانجید پیو کماسی پیوان هیه و اخفیر نکردن با وکی دن خواه افادت کرد و چون زمان دن پیوان وردگرن لی زرابه کرمانجی تنینینه یعنی گره که زمان دن پیوانج زمان دن وردگرن اویه تماسا زمانانه و مرونکره بودیتن اما مرونکره ری لبری بگره ایروه مناخشه گره خورته زمان ترکی داشی مثلا پیوان که زمان فرانسی در بازه زمان ترکی بونه زمان عربی، زمان فارسی گلکی زیدن و اولش یکمین لسر تصویر زمانه لسر بلیکولین لسر زایان در داویده بر وکی اوزانن زایان دیارده یک خورت جبو زلابه کرمانجی دیده هنگ دوارا جیه بیجن دیامن دیامن
جیبجن خوش کامن دبن خوش کمن اف دوال جی مثلا جی کواز لیبوم حزو کوزو لالی دجی لسامسوری تیب کارانین لالی سرحد جی زایان چند دیا جیا ملول بویا آن کارس بویا گلن کس دبجن افیا جباندورا زمان ترکیتی Yani ben ki de Türkiye'de zayan tınaya, ango Kürt akferin kurmancıcı dibin bandora zamanı Türkiye transferi zarabeyi hodgın. Le kolinin fonolojik u le kolinin ser guharinan zamanan nişandının ku zayan jikelek ki zamanan hında bu ya. وقت جه فارسی وقت جه زمانی آلمانی و ایرو یک جوان زمانی کو زاین گله بخورد کارتی نه وقت زمانی فرانسی زمان آسانه کو دبیم نه زاین جبو زمانی فرانسی گله استنگا درتر و پرانی جبو کسی کو هیچ نو زمانی فرانسی هندی بن جبو وان گله کی آخرین کو زمانی وان د زاین تنه با پر زحمتی هنی زاین داد بن دیگر که زمان فرانسیه ده گلک دیارده هنچ با پیوان کمرد که الان زاین ده تخمین بکرد مثلا گلک پیف هنچ کوبسیون سفیکسیون داوید بن گلک اف پیفن کو ویاوی داوید بن مینه امرو سادی نوتو نه زنک که او مینه پیفن کو با آی داوید بن مینا پیوی کوپ تی داوید بن فراترنیت اگالیت اوجی مینا و پیوندن پرانی نیرو زمان زرابه کرمانجی ده گله کم دیارده هنگ کو علی کاریه کسی کو مثلا از بخو درس کرمانجی دن دانشگاه روانه آخرین خونه کاری میشه فرانسی نه دیگر کو زمانی وان ده زاین هیچ چی دیسه پر زحمتی دیکشن دن ماموست همیشه چه واب زامن که پیوانه مثلا چه واب زامن پیرتوق میه آن نیره دری میه آن نیره هنگ خایده هنر مثلا لیکرین کوک سوبستانتیف تیم کارانی پرانی مینه چونوا هاتنوا وکیل پیوند ابسترکت کو به ای حتما آبکرین هواتی براتی آزادی پرانی مینه و دادرخانیان هنگ کایدا حاضر میکنن کایدا دارن ده دیساجی وسا کایده ثابت نیه کمرم به جبر سادی سر دوام اف کاتگوری پیوند مینه و ایدن نیرن دگمان از نابیشم دل زاین رابع آن جانه و تن لینیری زمانسیه چه و زمان زاین تکرار کسب تکرار اجی جوری رابع یا پربارکشش بو لینیری زمانسی د گوهرین کد زمان دا پکتی چند نکن مایا Maya, tamam. Başa, başa duyama kitabı sen Ravşa zamanı Kürdil diasporaya dravasta. Ben bu hoji nümuneyin ve diasporayına İro Avrupa'yı nezike milyon, milyon umif Kürt hana. U Ravşa zaman diasporaya pırgilinge. لیکولینگ من سر خبرت پرانسازی زمان دیاسپورای پیکانی جبر تنبونا دزگه نتبایی خبرت پرانسازی زمان یعنی سیاست زمان پرانی دیاسپورای هات مشاندن نمونه هری بالکش خبرت سمینار کرمانجی او گروبا خبرت یا واتی کو یک جه زرافه کرمانجی سکنه یه دنجی زرافه زازکی سکنه هر دو کم خبرت پرانسازی زمان دیاسپورای مشاندن گله پیشگیری خورد جبو آواکرنا پیوندو بلافکرنا پیوندو
جالی وان هر دو کمان هتیه کرد و که دن لاشا زمان کردی دیاسپورای چاوه کرد دیاسپورای زمان خو بچیاوی تپیون بچیاوی دوگوزینن نفشه نو گلی که کم لیکولین هنه مثل زی بابته ما چارپنج سال بله لفرانسه لیکولین اکر دنام جواتا کردانا فرانسه ده ما خواستم هم ببن کی کار کردن ماموسته بن یا جپنابر بن خون کردین فرانسا کی جان زمان لکودر که بکیره بکارتینن و هر وحا باندورا نپرورده بونا کردان به زمان خو چوان ده پیواجویا پرورده یا دیاسپوره ده خود یاد که مسئلی جی خبتی روشا پرورده یا زاروکین کرد دیاسپوره چیه پروژی بابت لیکولین گلک برفره الیه دن تکلیه زمان و نستامه در روشا دیاسپوره ده جی مجارکی بارکیشا لیکولینه یه گلو رولا زمان ده مجموعه کولکتیف اجواتا کرد ده چیه لیکولینه کمه لفرانسه ایکر پیوندیه گلک خورد در تخواله ده نبرا زمان و نستامه ده دیاسپوره ده کارم در بازه بشه سیانجی ببن و بشه سیانجی لسر یکمین تجربه فرکرنا کردی با کورسین تایبت لطورکی سری در راوسته وکی کون زنن دی سالا دوازار و سیان بر بر ایدی همو قدقین لسر پرورده ازمان کردی یا بکرانه ازمان کردی رابون و دولت ترک دستور داد که ویدی زمان کردی در کورس تایبه دژی بکار به پرورده کرد و که تبیراوه گلی که کمالا کورس بکرن دیار بکر وانی باتمانی و دولت گلی که اصلا جوانه درخست اف کورس کورس پراتی گلی که اصلا که جوانه ها درخستن مثلا زارون کربون دنابه هفتیه دارن دو پشته دبستان سلطه یا جی نواندی هر دوچونه کورسان کورسان به ماموسته، به ماتریال، به آلی کاری دولتی همو تش نشان داده که اف کورس تی بسر نکبن لیدی سجی علاقه یک پر مزون دنابه کردال اشکره بو او جبر تنبونه آلی کاری دولتی همو مدورین کورسان 2050 ده بریالک مشترک رابون درین دزگه هم خوب گردن لدی سجی او کورسان بردوام کر و حتی دو سال برجی ایدی دولت وک جرباندنک پیلوت زمان کردی خست سیستم پرورده سیستم خواهی پرورده خوندکالک من پارچو انکتک سحایی باطمانی و دردوریوی چکر حتی نها تنه زارو دو ساعت تکردن هرن کورس زمان کورس این که ماموستی وان تنن ماتریال دیدکتیک تنن دولت جی اگه دارینا در مالباتان مثلا جبو پیوستی زاروین کرد که دوی بزمان خو که ماستی به دو زمان مزبور بدن. چه وار دولت سوئد دیم کنه داده پنبران داده کردان و گله کی جوانان کوچ بندن. دولت ترک تو اگه داری نداره. و رکلام چی نکرد مثلا کو دیوبا و زاروک همون زارن خو خیلی کورسی بکن. لی دیگر وان استنگو که ماستی آنچی دیس علاقه مزن. داد که ون اوله محکی بله وزارت پرورده یا ترکیه پاسده هجده ماموسته جاره یکمی
de diloka de la tatuda jdam amosta wak mamour Dakar par ze yoan jboz arabe komanji ou se yoan jboz arabe zazaki dama kumlo ban jdam amosta ou hazarou dousad mamosta ku turki de chaîne d'avla d'avla te ku zman ou chanda turki جبو پنابرین خوب بوده جبو کشبرین خوب پروردم که به گمان تشتی بینه لومد به کرد جبو بوده سستن مافین زمان پرورده بزمان زمانکی به جبوی تکوشینه بردوان بود بشه چالمین جی رولا زمان ده سیاست تا دا داگر کردن و اینکانا کردن و بنافکرنا کردن و ولات ایوان داد کنه وکی ام به مجانی باش زنم هزار و نصد تو بیستو چاران و بر و بکرانینا پیوین کرد و کردیستان ده بگوتنا زانستی و سیاسی و ترکی ده حد قدره کرن اف قدره جبو ترکان ده همان دنه ده پروبلم گلک مازن دخست جبرکو راستیک جواکی هیا کرد و کردیستان و راستیان ایدئولوژی کود به راستیه جواکی تنه راستی هیا ل قدره جبو بکارینا ناوی وی هیا لما چوا برپسیارین ترک بکار بن و راستی بناو بکن لما ترکین چیایی روشالاتا ترکیه زمانه یاجی زمانه چیاییان لحچهین لحچه ایک فارسی مثلا پیوین کو gerek zanisten Türk aflandına ve imkanın zamanasıyı ku ve rastiye kürdan bunafkın hatiye kanal. Bu dakika. Başa. Ve kedin hem tıkadın şu evlekulin tabi pütkü de ciddi gün tıkadın davye de لیکولینه گناه ام سری دخواهتن بیانه خلاص بکن او لیکولینجی لسرزنابه زمان کردیه دنابرا اونیورسیتی روانه و اونیورسیتی منچستره در ام به هفر دمشینن علیکالیا و لیکولینه جالیه حکومت بریتانیا تی مدوسی سال چو حکوم باشور وزارت پرورده بلند کو امریکایی جوان بسینین و جوان چند جار ایزاح کرد پیدویا لیکولین هم به سرزمان زرابه کرمانجی زرابه کردی لی مخابن گلک سوز هات داین لی تو جار رنگی امریکایی ندید و لو ما مبرای خودا دزگیه اروپا و داویه ده حکومت بریتانیا جبو سه چهار سال علیکاریک دامه چما سرزنابین زمان کردی به لگولین بکرن جبر ایرو روشکی پر بارکش اشکره لگولین هری سیستماتیک جالی مکنزی به حتکرن افجی اولو نصد و شستی ده لگولینی ور و لگولینی برفره لسر حموز را بیان و دوکان نهات یکدن لما ام تخازم حموز را بیان و دوکان زمان کردی دوکمانته بکن گوهرین هم دلنوان را بیان دا تثبیت بکن دانه هم بره بکن وان دانه هم دا مالپرکی اینترنت ده بانکه هم ده تومار بکن وان دانیان به ریا اینترنتی بلا بکن و به وی آوی علاقه یا لسر زمان و سرپرزگرکن زمان برند بکن بنگه تئوریک و متودولوژی که ده لیکولینه جی جه لیکولینه برفره لسر زمان رومانی اوی کن بناوی کارچی و مطر برحاصل هم بنافت کن روشه زمان رومانی جیه کردی پر خرابتره ام پس سه چهار زرافه یاد کن ام پس چل زرافه یاد کن
ام لسر چارپنج دولتان او دنیای بلاو لی دیساجی ایرو مرپلک انترنت هیا و جوان همو زمان زرافین رومانی نمونه هاتنا ورگرتن هاتنا ترانسکریپ کردن نقشه ایمان هنه و دمام رو دچه سر وی مرپلی مرو دبینه که جه همو دنیای اخفیلن رومانی je vais m'appeler Daniel Wardigan. Ma despéquerie, le Hamou Kurdistan ou l'Egman diaspora égi, en trazant enquête en tchèque. Dans l'enquête de Persiar Namek, j'ai charsat ma déan pekati jidigre, peyvana, j'marhana, havokana, en trazant le ser lexique. Parce qu'il y a un lexique, phonologie, morphologie ou morphosyntaxe, c'est que j'ai hâte de valer d'où c'est que ça me craque beaucoup. Dengue one avait bien ton marqué, puis je t'ai eu dengue avait bien transcrit. Je peux enquêter un pour ce qui est un améro ou un garantie, zmane arabe, turquie, français ou anglais. Je veux que je n'ai pas besoin de Kurdi, mais je n'ai pas besoin de Dari, Yaji Panjara, Yaji Yek Douce, ou Arthur de Bandora Van Anket Van Andamine. L'homme, pour ce qui est en amène, je n'ai pas besoin de Peshkeshi Wantke, mais ça va être Turquie, mais je n'ai pas besoin de Bawe Kul, le Gundé Hol, le Bajare Hol, Chawad Bejin, Masala Yek Douce, Chapin. Deri pencere, çite olsa. Hem bu transkripsiyon olan alfabeye havar kartının, ben amna hazın alfabeye fonetik en amna tebeyip kalbinin. Alfabeye fonetik en amna tebeyip ku zmanaz zedetip kartının. Herkes ve alfabet karnayla uam loma trasın ku dana gije hamu kesin ku bala hodudun lisan fırtgırakin zaman. Gerek ispas bu gudaryon. Malaysia.